کندھاں ڈھہہ ڳیاں۔ المرتضیٰ ٹاؤن وچوں میں ایاز گل الیندا پیا ہاں۔ ساݙے محلے دی حالت زار ہے۔ پاݨی بارش دا اتنا جمع تھی چکے، اتنا عرصہ تھیوݨ دے باوجود بھی ایں سٹی پارک ساݙے المرتضیٰ ٹاؤن کوں ݙیکھسو، بارش دا پاݨی جوں ہی آندے، اڳوں نکاسی نہ ہووݨ دے وجہ کنے اتھاں گرد و نواح سٹی پارک پاݨی نال 4-5 فٹ دا بھریج ویندے۔ اوندی حالت اے ݙیہدے پئے ہوسو، پاݨی دا رنگ اتنا خراب تھی چکے کہ اتھاں مچھر اتنا زیادہ ہے، ڈینگی وبا پھیل ڳئی ہے۔ ڈینگی دی مہم چلی ہووݨ دے باوجود اگر کوئی غریب شخص پاݨی پنچر چیک کرݨ واسطے کوئی پاݨی رکھی ٻیٹھے، اوکوں تساں اریسٹ کر گھندے ہو۔ اتھاں اے پاݨی کیا انتظامیہ کوں نظر نہیں آندا؟ سارا محلہ تنگ تھی چکے، ساݙیاں بلڈنگاں جیڑھا ایݙو ݙیکھسو ڈھاوݨ تے آ ڳئن، اتنا نقصان تھیا ویندے۔ ݙو پیٹر ڈیلی ساݙے قومی خزانے چوں چلدے پئن، او حل ایندا نہیں۔ مہربانی کر کنے اے انتظامیہ ݙیکھے، ہیلتھ ڈپارٹمنٹ ݙیکھے، اتنا پاݨی جمع ہے، اے ساکوں بیمار کریندے پئن، اساں تنگ آ چکے ہیں، ہر کہیں دو ڳئے ہیں۔ ہݨ اساں مجبور ہیں، تہاکوں پیغام ݙیندے پئے، نتاں اساں اپݨے احتجاج دا دائرہ کار وسیع کر ݙیسوں۔ لہذا شفقت کیتی ونڄے، ساݙے حال تے رحم کیتا ونڄے۔ السلام علیکم بھائی جان، میں صفدر عباس مرتضیٰ ٹاؤن توں عرض کریندا پیاں۔ ساݙے نال جیڑھا ہے نا، اے پاݨی تساں ݙیہدے پئے ہوسو، میری پچھلی سائیڈ تے ٻہوں زیادہ پاݨی جمع ہے، ایندا رنگ تبدیل تھی ڳئے، اے سارا ساکوں خراب کیتی کھڑے، سارا وبائی امراض پھیلدا پئن۔ مہربانی کر کے، اساں اڳے وی تہاکوں ریکویسٹ کیتی ہے، ہݨ وی آہدے پئے ہیں، مہربانی کر کے ساݙا مسئلہ حل کیتا ونڄے۔ کہیں جاہ دے اتے اگر کوئی غریب پنچر والے دا کولوں پاݨی دی ٹویا بݨیا کھڑا رہندے، او پنچر لاوݨ کیتے اوکوں گرفتار کر گھندے ہو۔ مہربانی کرو، اے ساݙے جیڑھے مکان ڈھاندے نال ایݙو ایݙو سیم تھیندی پئی ہے۔ مہربانی کر کے ساݙا مسئلہ حل کیتا ونڄے۔ نوے کریندے، اساں باقی جیڑھا ریکارڈ ساکوں کراوݨا پوسی احتجاج، اساں او کرویسوں، اساں مین روڈ تے آسوں۔ مہربانی کر کے ساݙا مسئلہ حل کرو۔ باقی پیٹر لڳے پئن ٹی ایم اے دی طرفوں، او ساݙے کہیں مسئلے دا حل نہیں۔ اے سارے گٹر اٻلدے پئے رہندن، انہیں کے پاݨی پیٹریں کے چویندا نہیں۔ اے جیڑھا پاݨی ولا بارش والا پاݨی دے نال اے جمع تھیندا کھڑے، اضافہ تھیندا پئے، اے گھٹدا کوئی نہیں پیا۔ مہربانی کر کے ساݙا اے پاݨی دا مسئلہ حل کیتا ونڄے، ساکوں نجات ݙتی ونڄے۔